السلام علیکم وݙا کاکا، کیا حال ہے؟ خیر ہے سائیں، الحمدللہ۔ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خیر ہے سائیں، ٹھیک۔ اچھا لالا، میکوں ہک موٹر سائیکل گھن ݙیو۔ لالا سائیں، لتاں جو لائن تیکوں کیڑھے واسطے لائن ݙیوں؟ لتاں ہن، چل۔ وݙا کاکا، ہک بریک واسطے لائیسی، ہک گیئر واسطے لائیسی۔ آئی ہائی، ڈاکٹر صاحب، کیا حال ہے؟ خیر ہے بیٹا، توں سݨا۔ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ جی۔ ڈاکٹر صاحب، میݙی نیندر نہیں اکھڑدی، میں بس 24 گھنٹے نیندر ہی پیا رہنا۔ موبائل کیڑھا یوز کریندے ہو؟ میں سائیں چھوٹا موبائل نوکیا والا یوز کرینداں۔ اچھا، تہاکوں ہک دوائی لکھ ݙینے ہیں، انشاءاللہ تہاݙی نیندر اکھڑ ویسی۔ اچھا، لکھ ݙیو ڈاکٹر صاحب، ٻیا مہربانی ہوسی تہاݙی۔ اچھا، اے تساں پتہ کیا کرݨا ہے؟ جی، جی۔ اے ہک وݙا ٹچ موبائل، جی، جی۔ او گھنݨا ہے انفینکس دا۔ جی، جی۔ اوندے وچ یوٹیوب تے واٹس ایپ انسٹال کرواوݨی ہے۔ ٹھیک ہے۔ بس فیس بک وی انسٹال کروا ݙیوݨی ہے۔ ٹھیک ہے۔ بس اوکوں ݙیہدے رہ ویسو، انشاءاللہ تہاکوں نیندر آسی وی کائنا، آرام تھی ویسی۔ ہاں جانو، تیݙا کم تھی ویسی یار۔ ہاں، پہنچ آسی، لوڈ آ وچ کرو۔ اوئے اندھوا، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، توں سݨوا، ٹھیک ہیں؟ خیر ہے۔ او یار، کݙاں کولوں اندھا ہیں توں؟ میکوں 7، 8 سال تھیندے پئن۔ اچھا، اپݨے اندھے پن دا ہک کوئی واقعہ سݨا سنگین۔ ہاں یار، آ وݙا سنگین واقعہ ہے۔ میں ہک ݙینہہ روڈ تے ویندا پیا ہمی۔ ہاں۔ تے میݙی ہک مجھ نال ٹکر تھی ڳئی ہے۔ اچھا۔ بس میں اوکوں آکھ کھڑا سوری۔ اچھا۔ اوں کیتے اڳوں ٻے۔ اچھا۔ ولا جیڑھے تاں میں ٹر پیاں اڳوں تے۔ اڳوں ڳیاں ولا ہک موٹی رن آندی پئی، اوندے نال ٹکر آ ڳئی ہے۔ اچھا۔ جیلے اوندے نال ٹکر آئی ہے تاں، ہاں۔ میں سمجھے کہ منجھ آ ڳئی ہے ولا۔ ہاں۔ میں اوکوں آکھے، میں آکھے بھئی یار پتہ نہیں کیہو جی پاگل عوام ودی ہے۔ ہاں۔ اپݨا ڳائیں منجھی روڈ تے چھوڑ ݙیندن۔ گودا اوں میݙی وݙی دھلائی کیتی اوں یار۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ہائے او کرماں آلی، ݙکھ ݙے ڳئی ہیں، برباد کر۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی جان، خیر ہے؟ ٹھیک ٹھاک بھائی جان، اللہ دا شکر ہے۔ لڳدے پئے وے، خیر ہے؟ بس بھائی جان، تاں کیا ݙساں، میݙی ہݨ نویں نویں تے تازی شادی تھئی ہے۔ اچھا۔ اڄ توں ہفتہ پہلے۔ ٹھیک ہے۔ تے میں ڳیا نا اپݨے ساہورے گھر۔ ٹھیک ہے۔ تے میݙی سس ہوݨی نا ساݙے واسطے مرغی بݨائی ہے۔ ٹھیک ہے۔ تے او ساݙے کول جݙاں مرغی آ ڳئی، میں سس کوں آکھیا، میں کہ تو کیوں تکلف ایویں کیتا ہے؟ کیوں خواہ مخواہ تکلیف بھوڳی ہے؟ تو نہیں بݨاواں مرغی۔ اوں آکھے پتر ساݙے 10، 12 مرغیاں ہن۔ بھائی جی، اے سمجھے سو ہک کوں کتا پے ڳیا۔ آئی ہائی ہائے ہائے۔ کی بݨ ڳیا بھرا؟ بھائی جان، اڄ فوتگی توں کٹ پے ڳئی ہے۔ او کیوں؟ یار، او میت کوں نا متھے چ گولی لڳی پئی ہئی۔ ہاں۔ میں انہاں کوں آکھیا، میں کہ شکر پڑھو، ایندی اکھ تاں بچ ڳئی ہے۔